بسم الله الرحمن الرحیم. جوگا سلام. مس انا چماٹ ٹھمس گلید پلیر اسی کے رارہن اسی چاکوریہن ای مختلف دشور ای مشتار سنگلو کے کارتے سمٹو کے کارتے راتی چوری اس ہینسٹن اشمئی دشگوم تھک نالا جو اسی را مولانا محمد دینن کوس کیمرہ گینی موبائل گینی نو ہر فن مولا ہن ایک طرف نو دین کا پڑھے گون ایک طرف دین تعلیم ساتھ ساتھ سکول کا پڑھے گون ساتھ انہیں ڈیجیٹل میڈیا کیسے ذریعہ بیس پریچنگ تھونس تبلیغ تھونس انا سے ذریعہ کے نوس تبلیغ تھن کہ دیشر ہائے کٹے اس پا اوچا گاک تھن کہ دیشر کمک روش بے مشتی ٹکلک مشوٹن تو اش بلا بڑو گوٹھونس گلگت بلدستان اسمبلی ای رویہی سمٹو کی کارتے نواتون تو نو رویٹ گا ہی گوٹو مارگی نیچو کو سلام تو نشرا اور ساتھ انہیں اسے جا نیاز محمد کا کو آج گلید پلے مجا یار ادھے موبائل ایک نئے بینس ٹونگ بفون ایک بینس وڑک چک ترے او فرینس تو چھوس یہ ای داسور یہ پہاڑ یہ جنگلور یہ چھوس جگوٹ مور تھا رہی 100 مور تھا رہی کہ سوچ چماٹ تھا سر اور ساتھ انہیں ما پرودون اس تو بلاگا کوری زبردست دین ہوتے رہی اور ساتھ انہیں تائی خاندان ارگا مشت بلاگو نہیں ہنتے تُرگ جی ہی گوٹو ماری گی نہیں جو سلام تھونس تو یار تھے دین را عموماً ایتن جک اکو مجا کلی بھی گئے تو 100 سانچ دور بھی گئے رشتے دور بھی گئے تو ایک کچ اٹھوئی کے کارتے کناؤ نصیت تھے نسا سید آدم آلس تو صحیح کہ گامور ادھے بے کلیک بھی گئے تو آل ایک کچ اٹھوئی کے جک تھے نن ایک جک رواج اکھنے ایک امک مشوتت نہیں شکریہ انصار مدنی صاحب تے شنیا ڈکالیو مجھ مش کوئیں کہ ایشو اسے مالدہ دو جار بوٹو کوئیں گے تو سے نائی میڈیا جرے گی سنو کو اشاروں نائی مشت سوال تھا چل کوئیں کا کو مجھ ڈکی لے تو اول شب در کوئی بڑک بے از دے حاضر بول توم اسے منور کوئی بے سدے جا بے پیجا بے کوئی سدے رشتہ ایل بے اسے سے دے صحیح لانگ تھے اسے چلیارا اگر اس دے کوئی موجود نہ مل تو کوئی کہ رشتہ میں کوئی ایل کوئی بڑو سلا اساس کا جی ٹھس بل تھا کی گئے کوئی بر موی غلطی بھی لائن منو پتہ نہ لے میں پورا سنے بڑو سہری کوئی کہ پیار نہ اس جو جرگا گا چلے اگر لائٹ بڑی کوئی ڈگنے بل کو سے شوشی پھوٹی لے نو تو پھوٹی لے کون چر پی لے ہاتھ پھوٹی لے ڈگنے بنا بالکل بالکل لائٹ شجر ڈگنے بنا اسے ڈگنے بل تو سے کوئی اسے دشے کوئی جرو کو کوئی بڑو کو اسے سے بھی یہ اڑے روش بو یہ روش بو کانو اڑے کوئی کانو نصیحت تھے سنو پر جے اکو میں کوئی جارو شری ہے دار چے تو ڈگنی بلے تو ڈگل تو چماو سے ویڈیو سنے موبائل میں صحیح کوئی کہ سے ویڈیو سنے اسے وقت کا آئے وقت میں جا کوئی کہ فرق ہے دے پیار نہ چے ڈگیارا نہ ویڈیو سنے کوئی کہ یوٹیوب در دے یا کوئی میڈیا دے گئے یا فیس بک دے تو سے لاگ کوئی ڈگنی کم بے لاگ کوئی یکنی نہ میں لاگ ڈگنی بے صحیح تو چے سر میں لائے فرق ہے جرگائی بھی پیار نہ صحیح تو دین را یعنی دین سے غیر آئین کی کوک گا کلی بھی ہے تو ای بینے گروئی اکو مجا کچی اٹھے اینو مجا سلا تھرا ٹھیک ہے نا نے ای یپرا اور اش بلا نا تشپوٹی زمانہ ہی نے انا سر بجائے ری یپروئی کے مزید اگار شن کھٹٹ ٹھگٹی بھی نا ایسے چا اگار شن تو اسے نو راگا کھیل ارگا عموماً چروٹی سے زیادہ ہوئے نا تو نسو یو کو کھوجن تھون نیسے ایک قصہ کہیں سیو کھوجن تھا نیسے کریں عشق نیسے مشہور ہوں نیسے مالت اللہ بڑا مشہور ہوتا ہے کھیل میں صحیح نیسے عشق گرون ہے یو تو کوئی گولے طرف ہے آل تو نیسے عشق پھر نمائی سیدھا کاڑ کیا ہے کوئی گیٹر دلوڑ کھالو نیلا مشہور ہوں یا تو کوئی اسے اینڈ ٹیم دکھار کون کر حالی ٹھری اسے اگر چوک دم تو چوک نہ بوجھو نیسے ایک دے چوڑ نہ شجی کوئی چے بھی نہ شجی کھوجن تھا نا مشہور ہوں ران اس تو مشہور کلا تھگن
تین آلو مشہور تو کی آتو تو تھئی مہربانی کری چیک چکاتے ہیں جناب بڑی مہربانی تس اصل ٹائم دے اور تھائی بڑی شکریہ تس اسے علاقائی کوئی زبان آنی مشہور تھی اور ملک پر مسیج دینی انی وقت پاکستان دے دوید ملک انی مور کون دے کافی سے لطف اندوز ہے جو تو مجھو ٹینٹی زمانہ پتو ایس سی او سان ہینڈ اوور بلی وقت در مو ایکسچینج اپریٹر سب صحیح صحیح ایکسچینج اپریٹر شد استاسو زمانہ دے گلت در ایک ٹوٹل مطلب پان کی روی پاکستان ہے لیولہ جی اسے مسیج بھی ہے فون بیس سوٹو سو سمجھی شاہ مطلب پان کی روی مطلب پان کی لائن شایاس ایک تغیر دسل اچھا ایک چھلاس دسل صحیح ایک گلت دسل پاس دیوار آئی سوئی چاہ رہی چیک بلڈنگ ہے بالکل ایک گوپس دسل اور ایک سکردو دسل اچھا تو اسو زمانہ دا اسائی آرمی اور سیول سے اسو روڑی ذریعہ جی یہ ساش بلا فوجی بسم اللہ سے کہا ہے بالکل اسو سٹے شکل جی بیس پاکستان سے سائٹ مطلب مورچوں ماشاءاللہ تو اسو زمانہ جی کوشش بل پتو کہ سل والا ٹیلیفون مطلب اسو علاقار دے ٹینٹیس تو سو زمانہ تو پورا مطلب شمالی علاقہ میں ٹوٹل پورے ملک میں سگردو گوپس ریزر آنی چھلاس دریل تگرہ میں ٹوٹل 250 ٹیلیفون اچھا ٹوٹل 250 صحیح سو 250 ٹیلیفون میں کوسر گربتے دور سلسلناس کچھ گڑکے مطلب پانی مدرکہ مطلب زمدار نہ لئی جاس یا سرکاری مدود کو وقت در مطلب ایسو وقت اے پی اے وغیرہ ایک افسرک بیس صحیح تو سو کڑکتے نویل تو سل گینی والے دوبارہ مور تو کم از کم ایک جیسا ہے اچھا تو سو وقت لحاظ کی زیادہ تر نمبردار جاگیردار و ایک جرگائی سسٹم کی مشتق بے علاقائی فیصلہ تھے دفتر دگائی بیس علاقائی کر محلوں میں جو انو سسٹم بیس اچھا تو پتو بٹو صاحب شمالی علاقہ ایک دورہ شروع بٹو صاحب دورہ شروع در عوام سر یہ کہ جناب انو ٹیلیفون نظام میں عوام لا کمن 4 لائن میں انہی پوری گلگت بلتستان حوالہ ہے بشام یہ یعنی گپس شندور ٹاپ بھی لہذا تسرس کہ ٹینٹی یعنی 4 لائن میں انہوں سارا نفت عوام سے مطالبت ہے کہ یک نظام میں درستگی ہے صحیح تو بٹو صاحب سے فی الفوری اعلان کہوں کہ انو وحضر عوام سیول عوام سے جن ہینڈ اوور تھے یا کوئی سے ہینڈ اوور صحیح تو سڑا مطلب تو کوئی مناسب پچھا ایک اسو فیصلہ سے تھے بٹو کھڑی مطلب پان کے عارضی توری ایک ایسے ایک سگنل کور تھا سگنل کور ہے ایک یونٹ کا ٹانس دو کہ بھائی کشمیر اور گلگت بلتستان فی الفوری نظام اب تھیا جگہ سہولیات اٹھایا تھا تاکہ ایسا ایک نئے رابطہ جنگ پر انو وقت تک ایسا ایک مکمان ایس سی او کو ٹیلیفون نظام یا جا رہا انو سے کوئی عرصہ کوئی مدت ختم بل تو انو کشمیر سے دی گلگت والوں کو دینے چاہیے لیکن گلگت مطلب پان کی گلت والا سے آن سے مطلب یعنی عرصہ بڑا نہ تھوما صحیح کشمیر ہی ہے اسو وقت رہے کشمیر دسی چیر کشمیر طرح انو مس مطلب پان کی یعنی خبریں تور ریکویسٹ تھے چہلائی کہ کم از کم انوڑ کوئی عرصہ دن تو کم از کم گلت والا وزیر اعلیٰ سے دونے وجہ بالکل تاکہ یہ مطلب دوسرا لیل ہوئے کہ این معاملات یہ کھن آنے مسائلی جے کم ایگا بیروزگاری ختم بھائی یعنی اش ختم تک دسے بیروزگاری ختم سوٹ رانو اچھا نیت بیلی جگو مورے ذریعہ کچیٹ ہوئی ایک نے اشپے کے ذریعہ کچیٹ ہوئی تو کون آئین جلیت پلے کے گرون اور توس بلا دیا نو سر ما انی مصروفیات ہوئے جی گلت در بس بلانا داس صحیح مو پتو میں والد صاحب سے شندور مطلب پان کی شندور انگریز زمانہ سے بالکل تو میں والد صاحب سے انگریز و زمانہ ایک بہترین مطلب کھیل تھی راجو سوسائٹی صحیح تو راجو سوسائٹی کھیل تھی یاسین در تھینس ریزر دماس در تھینس گلت در تھینس اجے ٹیرو شندور در تھے گا تو سوس کم از کم سوس کھیل تھی اسے گول اش پسور اسو زمانہ اسے مطلب
جدا پتہ میں جدا بولا تھا میں والد صاحب فوت بوئن تو میں جدا سید عالم عرف سون خان تھا سوس گلت دے بولا دون اور سوس گردو دے دون راما دے دون اور یاسین مطلب شندور سے کی تو اسوسیو کی مس اشکو کی کوشش تو میں ہم تو فی الحال میں اشکو ہوں اور مو اکی موجود ہوں اشکو ضرور گیا تو واپس کرنا ہے تو کھوجن تھے سر بالکل مگ نواز سرس اشکو گنیاس سو اش پہ واقعہ کر دو ٹھیک تھوئی کی کم پون کھلاڑی ضرورت بھی صحیح تو سو پون کھلاڑی مڑ لہجیش تو ان واقعہ پہ جائے تو لہجیک بھی سے کم افریقہ تو ہونے بھی انو اشپ تو چلاس میں یعنی بھی سر چلاس میں ایک اشپ نزائل و تیز طرح سے اشپ ہو صحیح سواری گیا سائٹ اور لے زبردست ودا تو مس بار ہری بولا دم تھا تو مگا کی کچا سوس ایکسرسائز کم سے تو بار ہری بولا دا تو ضرور ایک تو اڑنا وجہ سے کیا ضرور سیاست ٹھیس کرنے سے کھڑ یہ 6 लाख रुपये खर्च को एक चारा में टांगा है आज पर क्यों हमारा ने पता नहीं ठीक हो रहा है तो जरूर गया तो अरोड़ नहीं अरोड़ आप तो जरूर भाग था ना जब से शुरू होता ना तो हर यार भी लाइक चौथ हम तो शू बयान इस दम बात थे खाली सुन लगा दे बोझ में से वीडियो यहाँ ला कोई मशहूर नहीं जाए कोई दिन में जावत है शुरू हो गया खाली ग्राउंडर वर्त लेकिन इसे आज पर भी दरों भी ना जब से लोग 6 गोल थे शेगवार अरोड़ नवी वाला नहीं सही जरूर लगा था ना अरोड़ खिलाड़ी 6 गोल थे नहीं सही से आज पर अरोड़ नवी वाला दरों भाग था ना अच्छा दिन रात एक तो बोलाय आणि सगळ्यांना तशपोटे आहे ना ते भोसण काय तशपोटे आहे तुझ थियानो आणि तो कॅमेरा येनी नहीं कोई के तशपोटे एक मोड़ चारा ला पार गया तो मो खास ग्राउंडर दाखिल बोलस तो निसे आज पर दरोड़ भाग था ना और वो ग्राउंड में ना तो या खुदा नहीं जो आपात दरोड़ आले नहीं जो बोलो तो मैं का कोई मुंह नोटा गाल में कोई के फुट्टा से नहीं आजा असला भाग क्या हुआ था दरोड़ गन्नों से कोई तमाशी भी ना भाग था ना मो आ जाएंगे जगह तो नहीं वो कार एक बाबला कोई खाल में हाल में बोलिया कोई पदनो नहीं से आज पुते सला पदनो बोलिया ये का ग्राउंड लेके कशाप था मजा की कोई टबला को शुक्रिया करे बदे एक बार निद्दे दरोड़ा खलाए तो जगह कोई रिक्वेस्ट टेक्निक ना बोल शू खेले कोई मजा नहीं अड़ा था नहीं खाली शू क्यों होता नहीं मजा अड़ा ना और दरोड़ गयो तो अरोड़ ना बने मशहूर हो चला गया कोई आज कोई आता ही बस को आज एक बार कोई पदो पता नहीं के नहीं कोई आज को अड़ो नहीं बोलाए आज पड़ा में से खर की ठिस को से टांगा वाला ना काला बोला से अड़े हम आलू और अजो रबे आपत है हम को मुझे के ना हलाल तो खाने के ये ना बोल रबे गंदर गयो नहीं कोई जोक थंदा से पदो कदे अच्छा अच्छा मुतु चगा अच्छा आन के क्लास पर आनो को मुनरु को तो के दिशिहन के टको क्या वाजे थे हिसाब सिस्टर की आवा आने गयो तो चलो कि जमाना जग चकोण होता अवल शुभ दर तू थक दरो अजा कोई कोट डरे तो चलो कैसे कोई ये है तू लल बे अजो दरल दर कोई तू बियन में दरल दरले कोई यूनिवर्सिटी के चल कोई यूनिवर्सिटी आद कहे में दादी जीवारे आद के बैठी आने के बैठी यौन वाला दा ऐसे जाएंगे तू कोई का पहचान और चलो आज ही पजी बिजार तू लल मन के आए कोई मखलूक यहां या जो खाते फुट पशी कोई बार कोई शुडुर खाने पोड़ रहा अजी भाई जग तो लेजन का सही मुंडू का रशालो का मरु के मलेशिया अब्दुल्ला खान ने पिछली बुढ़ चला गया तो कौन है क्या तो अजी भाई मखलूक का युक्ति कौन पर वाला था सही तो करे मो सीधे पर ये थमता तो लश बात है ज़्यादा कर कोई लश बोल मोस्ट से ना तो बना शिना में अगर मिश तरीका की तो मोस्ट लेता ना तो चकोने किया दरल दरिया तू सती नहीं तंगिर दरो कोई के मिस्टी कोई के जयान तंगिर दरो सती तंगिर दरन अजो कोई थाग दर आल तू कोट कोई चलो कैसे ब्याग थोड़ा चेक बस ब्याग अज दरो जग बिना कोई अरे शेने में हां अजय कोई बिना अजय दिशे हैं अजय चलो कुछ जगह कोई आसार अजय हैं नक्शे हां ऐसे निशाने हैं सुलझा रहे दिस चकम तार बाबसर कोई कहीं फिर मेडो हैं चला जा आज ये अलावा नंगा पर्वत चला जा वहीं पुल कोई चला जा माशाल्लाह या मर भाषा टर्म में चला जैसे नहीं सही जबरदस्त तो जान काफी टका है तो कैसे लेकिन तो ठीक ले लें
یوٹیوب پر روگا کمک کھین بننے اگر چوی گا جگ سے ٹکینن تو اجین نے گام کر گے اول سے اشکو گینی مشو ہٹے نس پھل ترے پینے رہنے ایسے بات چکرک گدرے پروگرام تون تو ناظرین سوس کونڈیت اسے نجارس دائرین چلا سے جو وے انوے اش ان اسوسان ٹکلے دیگے تو اسے کوشش انے بین انے کسم رارسان ٹکلے دے چھوٹ اینو کے مللارن آل کے گامور ہائے و شکل رہن یا موری و شکل رہن یا رواج و شکل رہن اے بس مشوٹ ہونس تاکہ چھوس گا انی رواج کمک توجہ دیگت تو اش والا یولی بیماری کو تین موبائل ہے پب جیے گا ٹب جیے گا قسم بے قسم ایجیت ہے اشی جو گبھی جنن صحت جو گبھی جنن تو انی قسم رارو ٹکلے کون دیگس تو انی بیماری جو بچت بون انشاءاللہ اجی نبایا کرنے انی قسم اتھل رار گینی سو مشوام آگ بسن تو میزبان انصار مدنی اجازت دا